مارچس تام چھ اس بہن یزار کڑ تارن چھ نای مز نسپس دریاو مے اے سینس گامس کر تو چور طرف نظر اگر کون جائے تے وکاس چھ کان دللا باسان اسی اسس نیر اسس نیر اس کرے چھ خورن تام چو چو چھ ڈیولپمنٹ کوتا چھ گام یمن زن وایت راست چھن کون सरहदी जिले कुपवाड़ा के चेक द्रगमुला में कई सालों से एक पुल का काम अमल में लाया गया मगर बदकिस्मती की वजह से चेक द्रगमुला का ये पुल अभी भी नामुकम्मल है। वजह रही अगरचे मजकूरा इलाके के लोगों को द्रगमुला या फिर कुपवाड़ा के साथ साथ किसी दूसरी जगह पर जाना पड़ता है तो इन लोगों को किश्ती का सहारा लेना पड़ता है। अगरचे हुकाम की तरफ से इस इलाके में कई बार टीम भी गई मगर फिर भी आज तक मामला जूं का तूं है। नाजरीन वाजा रहे पार्लियामानी इंतखाबात के साथ साथ बीडीसी इलेक्शन अमल में भी लाए गए मगर फिर भी ऐसा लग रहा है कि मजकूरा इलाके के लोग दोरी जदीद में भी दोरी कदीम की जिंदगी बसर कर रहे हैं। एक नजर साहब क्या सुनाता है یسنہ محمد شفیع شاہ صاحب اچھا کیا مسئلہ چھ مسئلہ چھ ات کن اچھا زٕ ساس نو پٹ یہ کدل بنان وہ تو مت چھن یہ مکمل گومت کی یعنی کہ اس گئے ڈی سی صاحب سے ڈی سی صاحب تے آ یتہ سدان تیم سے بوچھ کر لچ حالات یعنی کہ تیم سے اون نے ٹھیک دار سے تے بلائے دونوں نہ سا مارے تم گئے اچھا کام کر مکمل کر مچ کدل چون کہ کے وہ ڈی سی صاحب چھ یتہ سدان ام چھ کرن ٹھک ٹھک اسی شیت راس پتہ یل زن نا نیران پتہ لگان ہفتس مز آئی پی کام پتہ چلان لیکن مکمل کام چھ کر کی ڈی سی صاحب گورنر صاحب تم کر یہ اپیل اس دیتو حس مارچ برو برو یہ قدل اس تیار کر یہ مکمل گسان کی چونکہ کہ یم سن بچہ اپر درگن سکول مز پران یتھ یہ آب فروری مارچس مز چونکہ کہ تم سے ٹورن دون پانچن دہن نسا تم سکول تھی ہاں گھس تم نسا گسا نقصان پڑھنے سیت چونکہ اپیل کر کہ دی تو کھین دہن مز یہ قدل اس بن نا بشیر احمد کتر روزان چکہ درگمل کیا مسئلہ یہ قدل کیا اس گئی آج شرہ وری وچان یہ ٹھک ٹھک یتھ الیکشن آس تمہیں دہن کمپینس دوران اس محلس مز ون کہ اس کرو قدلچ کم مگر یہ قدل گئی اس شرہ وری من چھ بنان وہ یتھ الیکشن آس تیتھ گا ٹھک ٹھک ڈی سی صاحب آیا یور اوتر ہم لج کم سہ درا وارکار واپس یم تہ درامت گھر رات پہ آمت بی ٹھک ٹھک کرنا یہ کس ڈپارٹمنٹ ات کر شاید جے کے پی سی سی ڈی ڈی سی صاحب تو گورنر صاحب یہ اپیل کہ اس گھس یت قدلس گھن تیزی پہن جلدی جلدی کیا شر تہ سفر وان دسمبر جنوری فروری تو مارچس تام اس بہن یزار کٹھ ترن چھ نائہ مز نسپس دریاو مز یہ شرین تہ گھان اس نقصان بچہ اس ساری پران درگمل سر واسطہ یہ والا گام چکہ درگملا خطر لوکن ڈوبنس ڈوبنس تہ جناب اس نائہ وول اخ تر گئی نائہ اس پانچ وری آز یل کہ زن بچو سر سہ کرم سود اس یو اگر زن نفر ٹور تام کھسن نہ مطلب یم نہ پتہ آس سہ ہیک ناو تہ جناب پھٹ تم نفر ٹور ہم برو گمت کھان جانی نقصان یت تس مسلک اردہ وہر بچہ سہ ترے درگمل ترن آمت ماتامال یور ترے واپس حکومت کور وکاس کور تعمیر تر سنس گامس کر ٹھ چور طرف نظر اگر کن جائے ٹھے وکاس کھان دلا باسان اسی نیرے کرے ٹھے کھورن تب ٹھ ٹھ یپ ڈیولپمنٹ آز ووٹنگ تہ تروا ووٹ اس کم خطرہ اس گمت وہ تسلی اس کیا کرو ام ووٹن اس گئی وہ وری ووٹ ترا ژتجی وری گئی سان پران تہ ترا ووٹ چاہے نیشنل پی ڈی پی کانگریس اس کس وچ ڈیولپمنٹ کوتا گام یم زن وت رست چھ کن ڈرین رس چھ کن جائے محلس مز تم لوگ ترقی گئی تھی کھانا ترقی نمن پچن ورین مجھ سنس محلس کھانا ترقی باقی گام وم زن پہاڑن پہ بسان تم روڈ تم تیل ترت جناب ٹھ سی حالات کوتا تہ باسا یہ سیاست شکار گوت یہ سوری ہر وقت ہر وقت تھی گورنر انتظامیہ مانگ بس یہ اپیل کرتن یہ کدل مسئلہ حل ات اگر جلدی پہن گھن شر تم پہ